اچھا واجل؟ ہاں۔ تئی پہ لوگا ایں؟ آو ابا لوگا ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، طبیعت وش ئے؟ منچو چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ بنند جا۔ بنند۔ تو شر شر وش ئے؟ اللہ وش و خیر بکن۔ جاوید صاحب، من اے چکا پجا نیارگایاں۔ اے واجہ رحمتی سنگتے چکیں برکتے۔ منی سنگت برکت؟ جی ہو۔ او برکت مشکت والا، برکت عبدالعزیز۔ او برکت عبدالعزیز چکے۔ ہاؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ما آو دیش ما چکی بوتگے، مطلب ہاؤ۔ پجا نیارتا۔ برکت اے منی بلائیں سنگتی بوتا، پورا برات ای برات۔ ماشاءاللہ۔ آو، ہمیں مسکت ہے، مسکت عمان ہے۔ آو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون گڑا ڈاڈو وشیں؟ شکر الحمدللہ، وش ڈاڈی۔ ہاں، اللہ وش بکن۔ چون منی وڑا من کلا ہلاس نو، ہاں؟ اے نا، گوشی من دگہ جنی بگراں۔ ایشی نا۔ آگا ٹیٹ ایں۔ آو، ہاں؟ آو۔ اے منا چی نگوزی۔ اے ما نا۔ چار گپتا پنچمی من دل مانگا۔ ماشاءاللہ، تو گڑا ٹیٹ ہے بھائی۔ ما ٹیٹ ہے، چو مچا منی ریش اسپیتا۔ آو۔ آو۔ بارے تو حال کن گڑا مسکت چونے؟ مسکت برابر ایں۔ ہما وڑے، ہما ٹیم محمود بوتگا، ہما وڑے، ہاں؟ ہما وڑے، بلے کم بنائیتا نہیں۔ ہاں، ہاں۔ آو۔ انو شریں ڈولدار ایں۔ انی ماشاءاللہ ڈولدار ایں۔ آو، شمئے لوگ جاگہ؟ جو لوگ، لوگ شر، بلے اودا چی درتکگی نہیں، دگہ نیمگی نازہ نشتگی ما۔ انو نازہ ہے؟ آو۔ اے نازہ وہ جنگل ایں۔ اے نا، نی بنیتا ماشاءاللہ، ہاں۔ بلڈنگ ہی، آو۔ ہاں، بزن بنائیتگی۔ آو۔ آو، گڑا برکت جان چون ایں گڑا منی سنگت؟ ہاں، ٹیٹ ایں۔ آ ہا ہا ہا، آ وقت قصہ مکن، مارا گاڑی گون بتا۔ ہما کلوزر ہی، کلوزر ودی۔ آو۔ چوشیں روک بلے ماشاءاللہ۔ آ گڑا کلوزر شو۔ اے شو، ہاں۔ ہاں، دگہ سے چار کلوزر زورتا۔ ہاں، ہاں۔ ہاں، اے ہرچ ماہ سرا بدل کنا گاڑیاں۔ ہو۔ گڑا برے کارے چطوریں گڑا؟ کار اودا چی ریٹائر بیت پولیس آ چی۔ ہاں، ہاں۔ ہاں، انی دگہ کمپنی آئی۔ اچھا۔ اوچ من نشت نہ کنا لوگا نا۔ ایشی وش نبی۔ وشی نبی۔ اے نہ نندی۔ آو۔ اے ہما ٹیم نندوکی نہ بوتا واجہ جاوید صاحب۔ جی، جی۔ اے ہما ٹیم نندوکی نہ بوتا، نہ نشتا مزہ نہ نندی۔ نو گڑا کجا کمپنی آئی، ہاں؟ کمپنی آئی، آو۔ کمپنی آئی، گاڑی گون نہیں۔ آو۔ آو۔ ہاں، بارے تو واجہ حالا بکن، واجہ قابوس جان حالا بکن، بارے چطوریں؟ واجہ قابوس شو بزگ چہ دنیا یا نا۔ ہنا۔ آو۔ ایشی نا ہا۔ واجہ قابوس شتا۔ بس۔ اللہ جنت نصیبہ بکن۔ آمین۔ آو، اللہ جنت فردوس بکن۔ آمین۔ پتی بوتا اے عوام واسطہ ہوتیگا۔ انو کائیں گڑا؟ انی ہمشی ناکوزت کے۔ ناکوزت کے، ہیثم بن طارق آو۔ اے، کہیں؟ ہیثم بن طارق۔ ہیثم بن طارق۔ آو۔ ایو ماشاءاللہ شریں۔ اے بھی شریں، ماشاءاللہ۔ شریں، چطوریں گڑا شریں، ہاں؟ شریں، آو۔ آو، شریں۔ اے ہمیں بنیادیں، اے شر باں۔ آو، ایشاں وتی عوام دوست بھی۔ آو، ماشاءاللہ۔ آو۔ شریں ناکو۔ ہاں۔ ہمشی پتا منا گوشتا، گوشی ملکا روئے، ناکو رحمت چارگا ضرور برو۔ آو، ہاں؟ آو۔ آو، ماشاءاللہ۔ ارے، ما تئی لوگ نزانتا، ہمیشی جاوید صاحب منا آرتا تئی لوگا۔ آو، ہاں، تو نزانے، تو چوکی تو نیتکگے، آو۔ ما زانا، بلے پت منا چو باور نکا، گوشی تو نشتگے چارگے۔ آو، بلے ما تئی شاہدے، آو۔ شاہدے۔ بلے تئی پوٹو ما گرا برنگو۔ بلے، بگرے، بگرے، منی سنگت جاوید صاحب۔ گڑا میں پوٹو تو بگر گو۔ آو، تو پوٹو گرے، تو صبر کن، من تشکے وتارا گیٹ کئی منا، منی براتے۔ بگرے۔ اچھا، ریڈی بو؟ آو، ریڈی ہاں۔ گے؟ یکی بسے؟ آو۔ ہاں، در نیا یکی گار نبی نا؟ بس شر، شر ہیں۔ آو۔ شر ہیں۔ شو بنندے ما چائے پٹی چاری کاری۔ شو بنندے، بنندے ما۔ بس، بس، منچو، بس، بس۔ ہمدا، ہمدا ایر کن، ایر کن۔ ہمدا نزدیک۔ بور، بور، منچو، بزور، منچو، بزور، بزور۔ بیا، بور۔ مڑا مکان تے لوگ۔ بزور تو ناکو۔ بورے، بورے، بور، بور، بزور۔ بزور۔ بیا، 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 بیا۔ بزور، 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 بزور۔ بیا، بیا۔ برے، برے، بسم اللہ کنے، بسم اللہ کنے با۔ برے، شما ملام کنے۔ برے، برے، با۔ ملام کن، برے۔ برے تئی لوگ ایں۔ شما برے منچو، برے، برے کہ منی دل نہ کشی، ما سیر کو، ما ورگے وارت نہ کنے۔ شما مڑا مکنے، برے با۔ بس برے۔ واجہ مرا۔ ہاں، بس ایں۔ شما ورگی جند نہ وا۔ شما ورگ وارت نہ کنے منچو۔ شما ورگ وارت نہ کنے با۔ ایشا چو کو جاو سک؟ ایشا ای زان شما ملک مہمانانی گمان چو کنا؟ انا ایس ایم جان، اے تئی پتے سنگتے واجہ رحمتے، مئے علاقہ چون ایں؟ تئی پتے ہمے شریں سنگتے داشتگے۔ ہاں، ہمیشی نا وت وارتی نا مارا ورگا اشتے۔ رمو ورگ ہما حسابا۔ تئی میڈیکل بدی عادت اش بان رو۔ وا ورے لوگ کئی و دستا شودے مہمان ورگا نیلے۔ مہمان ما ورگا نیلی۔ اے چمودا چہ مشکتا اتکا کہ واجہ برکتا ترا سلام کتا۔ 1000 کلدارے گون کتے پہ منی دل وشتر بوتگا۔ ایوکا دانا ورگ و روگے ما آرتگا ہمدا من چینی منی من چوک بنندے ورے نی۔ مہمان ورگا بل بی اودا۔ اوئے وا ورگی نا مہمان، مہمان ما ورگا کلی۔ مہمان وہ ورگی بے، دی پہ دیم کن۔ دپے بند مکن، من وری من شدا کوشت۔ آو دبی واسطے لوگ کای وارت بس کو تو ادا پدا کم بند کرے۔ تو نزانے منی کب بند کب زو، زو۔ کجے؟ چوک توار کنگا۔ چوک نوا، وا کب بند کن۔ من وتی وری۔ واجہ مانو پاتیں واجہ۔ پاتیں روے نے۔ آو۔ واجہ، آو۔ آو۔ آو، واجہ۔ ہاں، شر۔ شر واجہ۔ سلام دے۔ شر واشی۔ سلام کن، پتا بڈی سلام بدے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ سلام دے، آو۔ انشاءاللہ۔ شر، اجازت قربان۔ انشاءاللہ۔ اللہ سلامت بکن ترا۔ وش۔ سلام علیکم، تو چون ئے؟ وعلیکم سلام لالا، جوڑ ئے؟ جوڑ ئے، ڈڈے، وش ئے؟ الحمدللہ، وش ئے۔ اما وش ئے؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ شکر اللہ، تو وش خیر ئے؟ خیر ئے، برابر ئے؟ شکر الحمدللہ۔ تو بارے حال کا، جیلا کدی در اتکے؟ من ہفتگی بھی در اتکگاں۔ آو۔ شوم گازرا ورگ گے؟ دیری جیل بوتگے؟ آو، بند بوتگے مودا۔ آو۔ کرسا بول کم رم بولی کئی۔ آو۔ گوشت موشت گیپت کے۔ مہروکا، منازین مہروکا، مچنڈین مہروکا، برز کر۔ ہلو۔ ہاں۔ یا، ای تئی برات و پتاں و آرام نی، سجے روچ پانگ۔ کجام براتی تئی؟ ای ہمی کہ ایران ءَ؟ ہاں۔ شر ایشیا، ایشیا دیری نیاتکا بزگا، تی چارگا کہ۔ ہاں، شر، شر، ادا ما و نزانی ما چی بیاری، ما ادا ہچ نی نو، سبزی شر اونی۔ ہمیں چینے گوشت تشکے شر، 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 ما تشکے چاری کاری گوں۔ شر وشیں۔ لالا حال کئی مرد چون انت ہمراہیں؟ ای ادور سنگتاں۔ ایرانی، ایرانیاں۔ اچھا، ایران ءَ گیا۔ شر۔ لالا، بچار رحمت بدی عادتے گونی۔ ہاں۔ لوگ کئے وارت دست شودی تو بس کن۔ بلے تو ہوشیار بو، مہمان شدا مکوش۔ بزو واشت نی شر۔ شیتی مرد کابرم وجہ صبر کن تو۔ شر۔ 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 بس مکن، بس کا تو بس کنے گو تو بوار، بس مکن۔ من تو شر زانے۔ شر۔ مچو گوشت ہستے؟ چی وجہ گوشت؟ ہاں، ہستے۔ چچ بدیں، کلوی 2 کلو؟ کلوی 2 کلو، مطلب من نیم کلو کش پہ ما۔ آو، کشی۔ کش تیار کن، مدے ٹماٹر زوری کائیں گڑا۔ شر مچو، شر با۔ شما برے مڑا مکنے من چو۔ من دل نہ کشی۔ بس نہ کو۔ من بس کو۔ من دل نہ کشی شما برے۔ شما برے با۔ مڑا مکنے شما لوگ یا با۔ مڑا مکن۔ ما وتی دست ششت، ایشاں بس نہ کناں اے۔ ایشاں پورا ماہی بھی ورگ نہ وارتا۔ منی حالا تو لج کنگا ئے۔ تو لج کنگا ئے۔ من دست ششتا تو لج کو۔ ما ایشاں وشی ما ورگاں ایشاں۔ نہ تو ما لج نہ کنے۔ اے نہ تو لج کو۔ ما زانی تو لج کو۔ ما تی وڑا گندی ترا لج کن۔ ایشاں ما ورگاں پدا۔ شما برے، برے من سیر کو۔ منی نو برابر۔ آ برے۔ مڑا مکنے، مڑا مکنے، من دستاں شودے، شما ما شودے گوں۔ شما ورگ برے۔ آؤ۔ یا اللہ، برے۔ اے منی کلا رامو اے بس کنگے وڑا نا۔ ترا شودے کشی مرچی۔ آپ نوشا موشا بنے۔ نوشابہ چی منچو؟ سچا؟ پیپسی، پیپسی، پیپسی ادا ای دکان کا است، بلے مرچی بند ایں۔ آؤ، مرچی جمعہ ایں، جمعہ بند ایں ای دکان۔ آؤ، آؤ۔ ما ترا نہ گتا۔ شما ہمیشہ بس نہ کنے دگہ پیپسی بیاریں، شما سجیں روچا پاد نہیں آئے۔ منی حالا شمارا لج کن۔ انہ شمارا لج کن۔ شما ورگا ورگا نہ ئے۔ منی حالا لج کن۔ ایشی پدا من تو شیشی ورینگو تا کہ شمارا لج مکن شی۔ نہ، ناکو ما لج نکو۔ انہ شمارا لج کن۔ ما زانی۔ مالک، مالک۔ داس ما ہو۔ ایش چو کنگا ہاں، مرچی۔ ایشاں مرچی منا گوشت ادا چا۔ بر، بر۔ ایشی ہم پچ نہیں من زن، بلے آ شوم و چشیں وروکی نہ بوتا، مرچی ادا برتا چشیں ورگ، ایشاں منا گوشت۔ ما اگہ مرچی نہ میری، منا موت گڑا پر نہیں۔ منی اللہ شما لج کنگا ایں۔ اے نہ ناکو۔ ہاں، شما لج کنگا ایں۔ ما لج نہ کن، ناکو، ما ورگا ایں۔ آؤ۔ ورگا ایں۔ آؤ، لج مکنے، شما لوگ ایں۔ شما دو رند بدیے، اے وڑا بزن ما مرتاں۔ ناکو آپ، کیس کے بس۔ آپ بدے، بوار۔ بس۔ بوار نا۔ بس، دل پور بو ناکو۔ دل پور بو؟ ہاں، ناکو، بوار۔ دل پور بو۔ بس، دل پور بو۔ ہاں۔ چی بچے نو وت دل پر بی درو تو للائیں جانا جتا۔ تو شی مان نیست نہ بچے منا شدا کشت مرچی مزانی۔ تو بوار، تو بوار۔ تو بوار۔ آئی سیر کو تگانا۔ تو بوار۔ تو ورے انگا؟ آ بوار، بوار، بوار۔ تر بسیں؟ ہاں، چی بچے نو وت بس کنے۔ بے دست تیگہ پر ریچی آپ۔ ہاں۔ چست بس۔ چست کئی؟ آ کہ من چست کئی، نو چست کئی۔ آ برو دستاں شود من چو برو۔ اے وڑ بلے چوش کنا مرد۔ چی؟ تئی من گوشتہ ایوکا تو شدی کیے۔ اے تئی سجی خاندان شدا کوشت وا۔ ایشاں ورگ پورا نہ وارتا اے وڑ۔ چیے واسطہ؟ چیے واسطہ؟ چیے واسطہ؟ انگا من ہندی جوست کا چیے واسطہ؟ من سے رندا بس کتا۔ من گوشتہ بلکہ دست ایشی چو منڈی چم وڑا چم جتگاں جلا سرا چست نہ کن۔ اے، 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 اے وڑ۔ ما وتی برات پیسرا سمجھائیتا۔ گوشتہ رم بدی عادتی گونی۔ کہ لوگ کئی وار تو بس کا تو بس مکن، منی برات والا جوئی۔ توپلا، اگا تو شی سرات کگا من چوک نشتیں وارت، ترا چی بو؟ منی برات مہمانی گون نے، تو ای بدی عادت بلکہ اجبار نہ رو۔ تئی برات بلکہ اڑا کئی۔ سجے روچ بوار، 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 اے وڑ۔ تو شی سر نیارتے کشیا دیم چٹے۔ اے وڑ۔ تو آپ دا ورے، پدا ادا او کائے ورے۔ منی لوگی، من گرین کار من مہمانا، لوگی، لوگی۔ لوگی مہمانا، چوشے مہمانا شاہ کشا۔ ای مہمانا۔ برات نہ گوشے دپا سنبھال۔ من تئی برات نہ مار کسا گوشی کہ ای وڑا کہ چو نشتہ چو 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 چو۔ اڑے من سے رند دست شما لج بکنے۔ بے لجاں، من دست ششتگاں، شما پادا دست، اے دگراں شما کورے میم نہ کنے، شما منا گند، من دست ششتگاں تو پدا انگا نشتگاں ورگاں ہاں۔ تو شکی ٹک نہ سال کنے۔ بھی جیل بوتا، تی چی لگا بوتا۔ شدیک بوتا۔ اتکا ورگا تو چوشے و گوارے چارگات کا، تئی چارگات کا تی۔ نہ لوٹی، اے وڑے چارگ، اے وڑے چارگ نہ لوٹی۔ ایشی بنائی اے سینی پریں سینی اڑے بٹ و نارشتہ شا لکو منندا۔ اے وڑ کنا۔ نیک بہتاں۔ او مرچی ببر، شدا ببر، مرچی۔ منا بس شدا کشت، من زور انگو کو تو شوا گو۔ مرچی برو شن ٹنکا شود نو۔ زمجا شما۔ اوہ، ما نزان ایشاں مرچی منا شدی کو۔